السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أرحب بكم من جديد. مع اقتراب امتحانات المحلية سنقترح عليكم نموذج امتحان في مادة الإعلاميات. هذا الامتحان إن شاء الله غادي نشوف معكم شقين فيه اللي هو الريزو انفورماتيك و اكسل. بسم الله على بركة الله. فيما يخص الريزو انفورماتيك، أول سؤال: relie entre les moyens de communication et leurs câbles. في الدرس قرينا les moyens de communication و les câbles utilisés. donc هنا السؤال ضربتو المويان مع الكابل ديالها. connexion filaire. les connexions filaires تجي مع les câbles RG45. connexion à fibre optique. les fibres optiques ont deux types de fils, soit le fil en verre, soit le fil en plastique. Donc la réponse liée à l'exercice, il y a fil en verre. Les connexions sans fil, كاين Bluetooth ou كاين Wi-Fi. وهنا عطينا Wi-Fi. Deuxième exercice. Donne les noms complets des abréviations suivantes. Donc عندنا LAN اللي خاصة le type de réseau اللي هي Local Area Network. L Local, A Area, N Network. FTP هي خاصة protocole de transfert des fichiers اللي هو خاص بالتيليشارجمون، هو File Transfer Protocol. Troisième exercice. Explique le fonctionnement de la connexion CPL. Il y a courant porteur en ligne. بالنسبة للكونيكسيون CPL أنا نعطيكم الشيمة هنايا باش تفهموا مزيان. لا كونيكسيون CPL هي كونيكسيون اللي تتبازا على لي كورون إلكتريك ديال الدار. تستعمل الكابلات ديال الدار باش دوز لا ليزون ما بين الروتور مع لي بيسي اللي كاينين في الدار كاملين. تستعمل دي زاباراي سبيسيال بالنسبه لهاد لا كونيكسيون هادي. دونك لا باز ديال هاد لا كونيكسيون هما لي كابل ديليكتريسيتي ديال الدار ولا ديال الباتيمون ولا ديال لا سوسيتي لابارتمون انسي دو سويت. الى بغينا نجاوبو، لا تكنولوجي CPL permet de transporter un signal numérique, les données informatiques, à travers les prises de courant électrique de la maison. Quatrième exercice. Indiquez le type de réseau dans chaque situation. واش LAN ولا MAN ولا WAN. قبل ما نشوفوا les situations غادي نشوف معكم شنو la différence ما بين LAN و MAN و WAN. نذكركم به عاد نجاوب. بالنسبة للLAN اللي هي لوكال اريا نتورك وشفناها بالإكزارسيس 2، ملي تيكون عندي plusieurs ordinateurs liés entre eux dans un local limité، مثلا salle informatique، هاد لي بيسي كلهم لي بيناتهم في لوكال ليميتي، دونك هذا تنسميوه لوكال LAN. ملي تيكون عندي ان ريزو لوكال فقنت و ريزو اخر لوكال بيناتهم فقنت ولكن في ميم فيل ودرت لا ليزون بيناتهم، ربطت هاد اللوكال مع هاد اللوكال. هاد لا ليزون كلها، هاد لو ريزو هذا كله تيتسمى ريزو مان اللي هي متروبوليتان اريا نتورك. مني تيكون عندي دي ريزو لان مع ريزو اخر لان ولكن في دي فيل ديفيرونت، الا درت لا ليزون بيناتهم هاد لو ريزو الريزولتا اللي عندي كاملها تتسمى 1. دونك لا ديفيرونس ما بين مان و 1 هو ان المان في الميم فيل تنخرج على لا فيل تتولي 1.
ou bien sûr ماشي la ville إلا قلت ville deux villes différentes ممكن نقول des pays différents نقول à l'échelle internationale. نشوفوا les situations اللي عطينا في l'exercice. Réseau Lyon Ahmed à Marrakech et Kamal à Paris. Donc on dit deux villes différentes. Donc on dit one. Réseau Lyon les ordinateurs de la direction. Les ordinateurs de la direction, donc إدارة مجموعة في local limité les ordinateurs بيناتهم donc غادي يديروا un réseau local LAN. Réseau Lyon deux collèges de la ville de Tanger. Mais غادي نقول deux collèges ça veut dire deux LAN différentes. Collège في قنت و collège في قنت ولكن اش في la même ville. Donc تنهضروا على المان. Je fais d'abord la partie Excel. Exercice 1. Barre la référence incorrecte. Donc les références, les adresses des cellules. Je fais C14, M $5, $E $1, MN 48. Donc la référence incorrecte هي هذه. علاش لان لي دولار ما تيكونوش مورا الام ومورا الحرف تيكونوا قبل هذه référence relative هذه incorrect وهذه référence absolue وهذه هي relative راح يكونوا جوج الحروف. المهم اهم حاجه يكونوا الحروف هما الاولين هاد الارقام زائد الا كانوا لي دولار تيكونوا قبل من الحرف وقبل من الرقم. Deuxième exercice. Cite les noms de deux types de références de cellules. هاد les références اللي شفنا اسميتهم. في اكسل عندنا اللي غادي يكونوا شفنا ثلاثه نتاع لي ريفيرونس قال لك عطوني جوج منهم. غادي نبداو بريفيرونس relative اللي هو l'exemple C14. C'est une référence relative. Référence absolue, اللي هي $E $5. هي absolue. وكاينه référence mixte, ça veut dire B elle est relative ou 5 elle est absolue. أو هذه توا un autre exemple, $B ça veut dire B elle est absolue ou 5 ما قبلش منها دولار donc elle est relative. Exercice 3. Soit le tableau suivant, on dit le tableau, fait les achats, fait la quantité, le prix total. Dans les formules nécessaires pour calculer le prix total pour fraises. J'ai les achats, on dit fraises. Il abrite le prix total, on dit la quantité, le prix, on dit la quantité fois le prix. On dit, on peut نشرحها لكم الأستاذ. ماشي المهم خصني ندير لا كونتيتي فوا لو بري. دونك اشنو هي لا فورمول اللي خصني نكتب هنايا الا بغيت نحسب لو بري توتال. دونك غادي نكتب est égal B3 fois C3. B3 هي لا كونتيتي fois C3 اللي هو لو بري. لو توتال دي زاشا شحال شريت في كلشي. دونك بغيت التوتال ديال هادشي كاع كامل. باش نجمع هادشي كاع كاملو غادي ندير لا فونكسيون somme. Donc est égal somme entre parenthèses D2 2.D6. هاد D2 تاع هنا D6. Le plus petit prix total. يعني أصغر واحد في هاد لي بري توتال. واخا ما كاينينش ما تيهمنيش انا اش كاينين تيهمني انا لا فورمول اللي غادي ندير باش تعطيني le plus petit prix total. إذا باش نعرف لو بلو بوتي بري توتال خصني نخدم بلا فونكسيون مين ديال هاد الانترفال هذا كامل. إذا غادي ندير تيغال مين entre parenthèses D2 2.D6. Quatrième exercice. Soit le tableau suivant. Donne la formule de la cellule C2. Sachant que si le poids est supérieur à 50 kg, le donnant est accepté, sinon refusé. Donc, l'état a dit qu'on soit accepté, soit refusé.
mais la question بين accepter sinon refuser. يا إما accepter ما refuser على حساب le poids. إمتى accepter إلا كان supérieur à 50 kg. Donc bien sûr هذا راه بيكون refusé هذا accepter هذا accepter هذا refusé هذا accepter. ولكن حنا بغينا لا فورمول اللي خصنا نعطيو لهنايا الاكسل باش يعرف لنا واش accepter ولا refuser. donc tant que عندي deux résultats selon واحد لو كونديسيون غادي نخدم بلا فونكسيون si. وغادي نكتب est égal si entre parenthèses B2 supérieur à 50. B2 هي هذه هو le poids B2. إلا كان B2 supérieur à 50 la valeur si vraie هي acceptée ou bien sûr entre les guillemets point virgule la valeur c'est faux et à refuser. على حساب الكونديسيون اللي درت اللي هو supérieur à 50. supérieur à 50 تعطيني accepté إلا كانت inférieur تعطيني refuser. Cinquième exercice, soit le tableau suivant, on dit un tableau, il fait les noms, le nom des équipes ou le temps de minute. Dans la formule, pour calculer le temps global de l'équipe Blue. إلا جيت نشوف les équipes, غادي نلقى أن بلو كاين هنا وكاين هنا. دونك خصني نحسب لو طون ديالهم اللي هو هذا نتاع بلو بوحدو. بغيت لو توتال لو طون جلوبال دونك عندي واحد لو توتال عندي الصوم ولكن افيك كونديسيون. هنا عندي الصوم ديال ليكيب بلو دونك بغيت الصوم ديال هاد لي طون ولكن هي ديال ليكيب بلو. هنا غادي نخدمو بلا فونكسيون somme si est égal somme.si entre parenthèses plage هي B2 de point B9 اللي هما ليكيب. خصني نعطي البلاج كامل تاع لي زيكيب. اش من ايكيب بغيت بلو غادي نكتب سميتها اونتر لي غيمي كي مكتوبه هنايا في لو نون ديال لي زيكيب اونتر بارونتيز سون بلاج. اش بغيت نحسب لا بلاج ديال لي طون. دونك هكا بهاد لا فونكسيون اكسل غادي يمشي لهاد لا بلاج فين ما لقى لو نون بلو غادي يحسب ليه لو طون ديالو اللي كاين في الكولون سي. وبهذا نكونوا سالينا هذا النموذج من الامتحان الامتحان المحلي في مادة الإعلاميات. وانتظروا مني نماذج أخرى إن شاء الله تعالى. اللي محتاج شي درس أو لا في مدرسته قراو شي درس آخر من غير ريزو والإكسل ممكن نقدر يخلي الكومنتير كومنتير باش يعطيني سميت الدرس ونشوف شي نموذج اللي فيه دروس متنوعة وباش تعمل فائدة للجميع إن شاء الله تعالى. ونتمنى لكم التوفيق والنجاح والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.